السلام علیکم دوستو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ میں امید کرینداں تساں سب دوست، میرے بھائی خیریت نال ہوسو پئے۔ انشاءاللہ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ کنے پہلے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، اے چیزاں کیتیاں چا کرو چا، تے ولا شروع کریندے پئے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں ہی تہاکوں پسند آوسی انشاءاللہ۔ 20 سال۔ او تاحیات۔ بھئی یار، او آہدے تاحیات گارنٹی ہے انہیں کپڑیاں دی۔ پتہ، کپڑے دی کوئی گارنٹی کائنی۔ اچھا۔ یار، توں ݙس۔ میں نہیں لینا بابا۔ میں شریف آدمی نہیں گھننا۔ پہلے گھن بس۔ ہاں، پہلے گھن۔ پہلے میں کنے تاں پیسے کائنی۔ چلو، میں کنے کائی نہیں۔ یار، توں تاں گھن، چلو، او بعد گھنسی، توں پہلے گھن۔ توں پہلے کوں پٹھان نہیں، میں اتھوں دا نمی خان، ڳالھ غلط کیوں کوڑ ماروں؟ او پٹھاݨے دے نال اساں تھیسوں تے ڳلیسوں، توں گھن سہی۔ نہ، توں گھن سہی۔ پیسے تے تیرے نال۔ نہ، میرے نال کیوں لکھیسن؟ تیرے نال لکھیسن۔ ڳالھ تی ہے یار، او میں اتھوں دا نمی۔ او تے میرے جا تے بیٹھا ہے، تو پیسے نال کم ہے، میں گھنوا کے دے۔ ہاں، بس جان چھٹی۔ ایندے نال لکھیسو۔ بھائی، میں تہاݙے نال ڄلساں، بندہ تاں ڳول ݙیساں، بس جان چھٹی۔ بھائی، میکوں تاں ڳول گھنسن بھلے، ایں ادھے دی جاہ تے میں اساں کپڑے کوں ݙتے ہن۔ پچھے انہیں دے نال میں تھیساں، تیکوں ہن ڳلیسوں۔ 500 روپے دا خرچہ ٻیا تھیسی، انہاں کوں میں کنے گھن آوساں۔ ہاں، میں گھن آوساں، کیا ہے پچھے؟ اپݨا لکھواویں ولا، بعد اچ توں منیسیں کائنی، ہند نہ لکھو، سیاست میں تے گدے کائنی۔ ہاں، بس۔ چلو ٹھیک ہے، ولا اے سب لوا ݙیسی۔ ہاں، توں ایویں چا کر دا۔ کیڑھا کلر منیسیں کائنی؟ کیڑھا کلر ہووے؟ جی، ݙسا۔ میں تے ڳالھ کرنا حقیقت، میں آہدا او تہاݙے کٹھے آوسی، 500 دا تہاݙا ٻیا خرچہ تھیسی میرے پچھوں۔ چلو، توں پیسے نہیں میں بھریندا۔ توں اے زنانے کپڑے گھن پا، توں آپ، پیسے میں بھریندا۔ توں بھریندا؟ آپ، پیسے آپ۔ ہاں، پیسے توں آپ۔ ہاں، پیسے خان میں بھریندا، غلط ڳالھ تے نہیں کیتی میں۔ اگر توں پیسے کنے پچھوں تے پیا تھیندیں پیا، توں ایویں چا کر بس۔ گھن، میں یوٹیوب تے ݙیندا، ویڈیو یوٹیوب تے ݙیندا، گھن۔ اے جوڑا کتنے دا خان بݨا کے؟ 1250 دا۔ ہاں، بالکل۔ گھن، گھن، ہمت کر۔ صحیح، توں ہی گھن۔ میں نہیں گھندا۔ کائے نہ۔ یار، توں گھنسیں تے باقی بندے بعد اچ تیݙے پچھوں گھنسن ولا۔ میں گھنساں، توں گھن۔ پہلے گھن۔ پہلے توں گھن۔ میں ہک شرط گھناں، جیڑھا ریٹ تیکوں لیسن، میݙا اوہو ریٹ ہے۔ ہاں، او وی ٹھیک ہے یار، او وی ٹھیک ہے، توں گھن تے سہی۔ ریٹ the میں انہاں کوں ولا ٻئے دا نہیں۔ بسم اللہ کر، ݙو ترے بندے نوں بسم اللہ کریسی یار، ہݨ کیا ہے؟ تیکوں ݙے کے دے دین۔ گھن گھن، پسند کر جیڑھا تیکوں۔ اے 5 میٹر ہے، او بکرا ہے 4۔ ہک، ݙو، ترے، چار، 5 میٹر ہے۔ وݙی بارش۔ چنڳا وݙا جوڑا بارش۔ ہݨ اتنا بندے آہدے ہاں، ہاں۔ آواز کترا چوکھی ݙے۔ اچھا۔ کترا الا چوکھا ݙے۔ ہاں۔ 5 میٹر۔ ہاں، 5 میٹر۔ نہ تاں 4 میٹر ہوندے پٹھان۔ کترا زیادہ ہووے تے ہووے بہتر۔ 1250 دا۔ ہاں۔ میری ڳالھ سݨ پٹھان۔ جی، جی۔ میں ہمی غریب آدمی۔ اچھا۔ ہݨ ہک 50 توں میں کنے گھٹ گھنسیں۔ ہاں، کیوں خان، او 4 میٹر گھندا پئے کوئی اے۔ نہیں، نہیں، او گھندا 4 میٹر پئے، توں ایں گھٹ کریسو۔ چار بݨیا ہویا ہے۔ ہاں، چار ہے۔ ہاں، ہاں، چار ہے۔ او ٹینشن نہ کر۔ کیوں میں ہمی غریب بندہ۔ ہاں، ہاں۔ یار، ہݨ تساں ݙو بندے۔ اے میں چاہنا پیا۔ ہاں، گھندے ہوئی۔ چاؤ، چاؤ، بس، ٻیا کیا؟ ہݨ ݙٹھے اے جتنا تیرا سودا بݨایم کا نا۔ گھگ مار، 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 مار۔ ہاں، ٹھیک ہے دا۔ ہک پتی توں گھن چا۔ ادا گھن حاجی، ہݨ توں گھن۔ میں کیتی ٻیٹھاں دا۔ کیڑھے، کیڑھے کیتی ٻیٹھاں؟ کیا کو دا گھندا پئیں توں؟ ہک پتی توں گھن چا۔ میرے پتی کم۔ چھڑا چائی ودا رہیں کٹھے۔ پتی چنڳی ہے، چاہ گھنو۔ اے چاہ ہݨ پیتی نہیں سے۔ پتی چنڳا ہے۔ آدھا کپڑے ہووے نا۔ آ یار، صبح کپڑے سستے۔ واڑے تے من، واڑے تے۔ مجھے پٹھان نہیں ہے۔ آدھا تے کوئی ہن ضرورت۔ دوستو، اتھیں اینڈ۔ انشاءاللہ ویڈیو ساݙی تہاکوں ٻہوں ہی پسند آسی۔ ساݙے چینل ساقی ولیج لائف کوں تساں سپورٹ کریسو میݙے بھائی، کیونکہ سپورٹ دی ضرورت ہوندی ہے۔ بھرا جیڑھا ویڈیو ݙیکھسی ساݙی، انشاءاللہ ویڈیو کوں ٻہوں پسند آسی۔ یار باقی ہک تے ویڈیو ساݙی ݙٹھی وی کلیئر ساری کرو، ٹھیک ہے؟ ہوں توں بعد ساکوں سبسکرائب کر چھوڑیا کرو، تہاݙے کوئی میݙے بھائی پیسے نہیں لڳدے اوندے اتے، ساݙی اوندے وچ حوصلہ افزائی تھی ویندی ہے، ٹھیک ہے دوستو؟ ول کل حاضر تھیسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔